ڪال وٺنداسين آصف گامو جي ڪال آهي اسان سان گڏ هلو اسلام عليڪم. وعليڪم السلام. ڪيئن آهيو ٺيڪ آهيو. ٺيڪ لڳو پيو آهيان شڪر الله جو. جي مان شهزاد جي حوالي سان توهان سان ڪجهه ڳالهائڻ چاهيندس توهان سان ڪافي ڪلوز هيو شهزاد. ها بلڪل مون سان هيو. مونکي توهان شهزاد جو نالو کڻو ٿا نه ته منهنجو جسم ڏڪي ٿو مون کي منهنجو زبان منهنجي ساٿ مون سان نه ٿي ڏئي. منهنجو وڌ ۾ وڌ پيارو دوست هيو. ته مان کي جيئن خبر پئي ته هن جي طبيعت خراب ٿي پئي آهي ۽ سيريس ٿي ويو آهي. مان شڪارپور ۾ ويٺو هيم ته مون کي فون آئي ته هن جي سيريس ٿي وئي آهي طبيعت. ڊاڪٽر چون ٿا ته هن جي گهر وارن کي اطلاع ڪيو. هاڻي مان هن جي گهر وارن کي اطلاع ڪيئن ڪيان؟ نه مون کي ان جي گهر جي ايڊريس جي خبر هئي پر ائين ايڊريس جي خبر ويو هيم ان جي گهر پر مون کي اها خبر نه ته ايڊريس ان جي ڪهڙي آ يا فليٽ نمبر ڪهڙو اٿس ڪهڙي بلاڪ ۾ رهندو آ پوء نه مون کي ان جي ماء جو نمبر هيو نه ان جي گهر واريء جو نمبر هو نه ان جي پيء جو نمبر هو باقي مون کي ان جي پيء جو نالو ياد هو ته ان جي پيء جو نالو امداد جتوئي آ. صحيح. هر ماڻهوء جي، حيدر قادريء جي، مظهر سيٺار جي، الائي ڪنهن جون ڪنهن جون فونيون اچن پيون ته يار هن جي گهر کي اطلاع ڪر. مان جا لڱ ڏڪن پيا، مان چيم ٿيو ڇا اٿس؟ ان کان هڪڙو ڏينهن اول مان ان سان وڊيو ڪال تي ڳالهايان پيو. جيسيتائين اسان وڊيو ڪال تي نه ڳالهائيندا آهيون، هڪ ٻئي کي مستي مذاق نه ڪندا آهيون، چڙچڙائپ مان ٿورو تيز به ڪندو هومانس ته ان جي ڪري به پوء معنيٰ مون کان اهي ڳالهيون وسرن نه پيون. هاڻي مان هن جي گهر تائين مان ڪيئن پڄان؟ مان جيتري محنت ڪيم، ڪوشش ڪيم، همت ڪيم، مان هن جي گهر تائين وڃي شڪارپور ۾ ويهي ڪري ان جي امڙ جي فون جي نمبر تان وڃي پڳومانس. مان چيومانس، امان السلام عليڪم، مان گامون ٿو ڳالهايان. چي جي ابا. مان چيو امان شهزادي جي طبيعت صحيح نه ٿي، اٽيڪ پيو اٿس، دارالصحت ۾ ٿي، بس اتي وڃي جلدي پڄوس. اها مان محنت جيڪي مان هي جيڪي زبان سان جيڪي توهان کي مان لفظ ٻڌايان ٿو نه جي جي. مان ايڏي جستجو ڪئي ايڏي همت ڪئي ته مان ان گهر تائين پڄان ڪيئن اها مان وڏي همت ڪري ڪري ان جي گهر تائين مان پهتو آهيان شڪارپور مان ويهي ڪري ان جي جيئن گهر وارا اچي اسپتال پهتا ته ان وقت ان جيسيتائين گهر پهچن پهچن ته ايتري ۾ مون کي حيدر قادري فون ڪري چيو يار يار ايڪسپائر ٿي ويو. مان الله چيم او منهنجا اڪبر. رب مان چيم منهنجو جسم ڏڪي پيو مان چوان پيو ته هاڻي يقين ڪيو نه خدا جو قسم ڳڻي چوان ٿو جيئن نه مڇي پاڻي کان بغير ائين تڙڪي ائين تڙپان پيو ته هاڻي مان هتي پڄان ڪيئن. منهنجا هتي پروگرام به آهن، شوز به هوندا آهن، ڪنهن مهل ڪنڌڪوٽ، سکر، لاڙڪاڻو جي جي جي. انهن ۾ مان بزي هيم، انهن کان ايڊوانس ورتو هو، انهي ڏينهن تي منهنجو سکر ۾ پروگرام هو نائين بجي، هي ستين بجي گذاري ويا، هنن کان ايڊوانس ورتي آهي، هاڻي انهن کي ڪيئن چوان، صحيح. مون کي مان اتي جيڪو آهي الله جو قسم آهي مان جيڪو رنو آهي نه اتي انهن کي خبر به نه هئي ته مون سان ڇا ٿيو. مان اتي يڪو ماڻهن کي کلايان پيو، انهن کي خبر نه هئي ته مون سان ڇا گذري ٿي. مان چيم اهو منهنجي لاء وقت وڏو آهي. ماڻهن کي مون ۾ اميد هئي ته گامون مون کي کلائي ٿو نه ٿو، گامون اسان کي کلائي بس ان جو منهنجو ٽينشن هو. مان مائيڪ تي بيهي ڪري چيم منهنجا هٿ ڏڪن ٿا، مان نه ٿو ڳالهائي سگهان. بهرحال مان اتان ٻي بجي جو پروگرام ختم ٻي بجي رات جو پروگرام ختم ٿيو آ. ٻي بجي رات جو پروگرام ختم ٿيو مان اتان گاڏي ڪڍي ڪري مان سڄي رات سفر ڪيو آ صبح جو ساڍي ستين بجي اچي ڪراچي پهتو آ. ڪلاڪ ٻه نت ڪيم، جمعي جي نماز پڙهيم، جمعي جي نماز کان پوء سڌو اچي ڪري هتي جوهر چورنگي جي پارڪ ۾ اچي هتي جنهن مهل منهن ڏٺو مان، مان چيو شهزاد جتوئي آهي ڪاٿي؟ چيائين سائين جمعي جي نماز ٿيندي پوء اسان ميت کي، مان چيو مان وڃان ڏسان. دعا ڪيوس ڀاء دعا ڪيوس الله سائين ان جي گهر ڀاتين کي صبر ڏي سڀنن کي صبر ڏي دعا ڪيوس. مان چوان ٿو اهڙو ڪنهن سان عمل آهي سڀني سان کلندو هو ان مظهر ستار سان شاهه نارنگي سان حيدر قادري سان کلڻو ڳالهائڻو ماڻهو نفيس نازڪ ماڻهو ڪنهن جي تيري ميري ۾ نه مان اڄ تائين ان جي وات مان گلا نه ٻڌم ان جي وات مان ڪڏهن گار نه ٻڌم ڪنهن جي لاء غلط سلط نه پيو ڳالهائي ايڏو معنيٰ مان چيو مونکي يقين نه پيو اچي يار مون سان وڊيو ڪال تي رات ڳالهايو اٿئي ته مان چيومان منهنجو يوٽيوب چينل اهو هلائيندو، منهنجو يوٽيوب چينل اهو سنڀاليندو، ان کي مان وڊيو مان سينڊ ڪندم ته اڄ هيء وڊيو رک، اڄ هيء وڊيو رک، اڄ هيء وڊيو رک. مون کي چوي پيو ته يار مون کي پئسن جي ضرورت آ، مان چيومانس ڪراچيء ۾ ڪنهن کي ان ماڻهوء ڏي وڃ، تون ان کي وڃي منهنجي نالي چئو ته بابا هي ڪامون ٿو ڳالهائي، مان مان توکي هتي جو هتي پئسا ٿو ڏيان. چي يار مان ڪيڏي نه ويندم، مون کي پئسا موڪل. ان جي هڪڙو ڏينهن ان کان مرڻ کان اڳ ۾ مون کي چيو مون کي پئسن جي ضرورت آ، مان پئسا اچي پهتو معنيٰ ايزي پئسا ڪري موڪليامانس. صحيح. ايڏو ڏک ٿيو آ، مان چوان ٿو ڀاء تون يقين ڪر نه ته معنيٰ مون سان جيڪو به گهر جا حال احوال ڪندو هو، منهنجو معنيٰ همراز به هيو، مان ان جو همراز به هيم، همسفر به هيم، صحيح. سڄو معنيٰ ڪا ڪنهن سان دوستي نه هوندي هيس، جيتري مون سان وڌيڪ هيس نه، جي جي. مون سان هر ڳالهه شيئر ڪندو هو، هر ڳالهه شيئر ڪندو هو. صحيح. Thank you last ڀاء. ٽائيم مون سان ڪل معنيٰ هن ڳالهه کي هفتو کن ٿيو آ ته اڇا. مون کي چيائين ته يار تون بوٽ ڪاٿان وٺندو آن مان چيومانس مان فلاڻي هنڌان وٺندو آن چي مون سان گڏ هل مان چيو تون به اتي پهچ مان به اتي پهچان ٿو گڏ صحيح. بوٽ ورتو آ ان تي ايڏو مذاق ڪئي آ هي سو ٿي هي ڪنو ٿي هي رنگ هيئن ٿي هم ان هم تي هم. ايڏي چڙچڙائپ مستي مذاق اهو يقين ڪر مون کان اهي لفظ نه ٿا وسرن. صحيح. منهنجي دعا آ رب العالمين آمين ڪندو ته آمين انشاء الله جنت ۾ هوندو خوش آمين هوندو آباد آمين هوندو رب سائين گناهه بخشندو اها ئي آمين دعا آ ان آمين جون يادگيرون مون کان مت نه ٿيون وسرن. صحيح thank you ڀاء thank you. وڏي مهرباني. الله حافظ الله حافظ پنهنجو خيال رکجو الله حافظ جي ويورز واقعي انسان صرف يادون ڇڏي وڃي ٿو ۽ پويان ڪجهه به نٿو رهي پيو باقي ته توهان به دعا ڪجو الله سائين هن جا درجات بلند.